السلام علیکم، مارکا اے وستی تروکلیاں کول آیا کھڑاں تے ایں ٹائم ݙیہدے کھڑے وے ٹوٹل نہر ایں جا تے۔ اے تروکلیاں دی وستی ہے، او سامݨے موٹر سائیکل دے پروں 16 نمبر ڈسٹری ہے۔ تے مکمل حال ہے، اتھاں مٹی پئی ہے۔ مٹی کیوں پئی ہے؟ تہاݙے سامݨے بجٹ اوہو کجھ ہے جیڑھا ملاں آلیاں مدد کیتی ہے۔ قسمت دی ڳالھ ہے جو اساں پاکستان دے کھاتے چکا ہے نا، تے نہ پاکستان ساݙے نال تعاون کریندے۔ پہلے تاں جتنی ساݙے اتے ظلم تھیندا آندے، تھیندا آندے، اوندے بعد اے ساݙے نال اے ݙیکھ، اے اتنا وݙا ظلم ہے، حالے تک مٹی پئی ہے، مٹی نہیں نکلی۔ مٹی اے کیویں نکسی؟ ایکوں کوئی مڑدے تاں نہ کڈھسن۔ سرکاری حساب تاں ہے کوئناں، سرکاری بجٹ ہے کوئناں، ایں ٹائم نگران حکومت ہے، نگران کول کشے کوئنی۔ جیڑھا بادشاہ آندے کشے کوئنی ہوندی، کیڑھی وجہ ہوندی ہے؟ ساݙی قصور ہوندی۔ اساں ایجھے حکمران چݨدے ہیں جیلے خزانہ خالی کریندے تے ڳئے۔ اوندے بعد ساکوں اے جیڑھی سزا ملدی پئی ہے، تہاکوں آپ کوں پتے، ݙیکھ سڳدے وے، 20 مہینے تھی ڳئن، تاں اے ݙیکھ ساری مٹی وچ اونویں پئی ہے۔ تاں اے مٹی کیویں نکسی؟ ملاں دے حیلہ کیتی کھڑے۔ ملاں کول علاوہ کشے ݙسدی نی، عوام کوں خود کریندی نی، عوام کول کشے کوئنی۔ ہݨ کیکوں وݙا بݨاون جیڑھا چندہ کرے تے اکٹھا کرے۔ ہݨ تہاݙے سامݨے اے نظر آندا پئے، ہݨ کتنا سفر موٹر سائیکل تے آندا پئے تے حالے تک مٹی پئی ہے، مٹی اونویں پئی ہے۔ مٹی جیڑھی جا تے مشین چائی ہے، کتھائیں 2 فٹ، کتھائیں 3 فٹ، کتھائیں 4 فٹ۔ پہلے اندھارے دا کھاتا ہوندا ہئی، بندے کوں پتہ نہیں ہوندا جو بھئی زمین مٹی کتنی چویندی پئی ہے، کتنی نہیں چویندی پئی۔ تاں اے تہاݙے سامݨے ہݨ کتنا ٹائم گزردا پئے، موٹر سائیکل تے آندا پیاں، حالے تک اتھاں مٹی پئی ہے تھئی۔ مٹی اے تہاݙے سامݨے مکمل مٹی سلش اونویں وچ آندا پئے۔ تاں اے 16 نمبر ڈسٹری کول 15 نمبر ڈسٹری دو ویندا پیاں۔ تاں اے مکمل ایں جا کول، اے ݙیکھ ہݨ مٹی توں چوی پئی ہے، اے درومبے مارے پن، پر تے توڑ تک ہی کوئی نہیں چوی پئی۔ ݙیکھ سڳدے وے، اے تہاݙے سامݨے نظر آ ڳئے۔ اے سارے، اے ہݨ پاݨی اڳوں ڳٹا کھڑے تھی، اے پاݨی چلݨ کول پہلے انوں سلش ٻہوں نکتا پئے۔ اے نہیں جو مٹی کوئی نکتی پئی، مٹی دا اسٹاک لڳدا پئے۔ ݙیکھ، تہاݙے سامݨے کوئی نواں روڈ بݨاوے نا، اوندے اتے مکمل اے ݙیکھ کتنی وݙی مٹی ہے۔ تاں ٻہوں زیادہ مٹی ہے اے، جیڑھی پاݨی روہی کوہی کول جیڑھا پہاڑی پاݨی ہے، اوندی وجہ کول نہر بھری چکی ہے۔ ہݨ ایندی صفائی دے بارے کون سوچیسی؟ عوام اپݨے اپݨے زمیندار جیڑھے ہن، ہر کوئی اپݨے شہر دے، انہاں کوں ملن، بابا اے ݙیکھو، ہݨ تہاݙے سامݨے 2 کول 2.5، کتھائیں 3 فٹ مٹی چوی پئی ہے۔ اے جے تک مکمل صاف نہ تھیسی، ساݙی نہر نہ چلسی۔ چلسی تاں سہی، لیکن ہݨ ایویں تاں نہ چلسی جیویں پہلے لوک آہدے ہن بھئی ساݙے توڑ تک ٹیل آلے وی پیچن۔ ٹیل آلے کیویں پیسن؟ ݙیکھو، 2.5 کول 3 فٹ ساری مٹی کہیں جا تے کھٹی وی کوئی نہیں، کیوں جو اندھارے دا کھاتا ہوندے، ایکسیویٹر کول کوئی جا رہ ویندی۔ ڳٹا تاں اونویں آندا آندا پئے نا وچ۔ تاں تہاݙے سامݨے نظر آندا پئے، انوں مٹی ٻہوں نکتی پئی ہے، لیکن وچ مٹی ٻہوں پئی ہے۔ 6، 7، 8 فٹ کول زیادہ مٹی بچی ہوئی۔ تاں ایندی صفائی واسطے حکومت کول پیسے کوئی، تے واپڈا کول کوئی آپ کول تاں ہوندی کوئی، انہاں کول فنڈ ہوندے۔ ݙیکھ تہاݙے سامݨے اے ݙیکھ انوں مٹی دے سٹاک نکتے پئے، لیکن اوندے نہر دے وچ مٹی ٻہوں پئی ہے۔ ہݨ اتھاں مٹی دی کمی تاں ہݨ تہاݙے سامݨے نظر آندا پئے، کتنی وݙی مٹی نکتی پئی ہے۔ تاں ٻہوں زیادہ مٹی نکل چکی ہے، لیکن اے ہے نہر نہیں صاف تھئی۔ تاں ایں نہر دے بارے اپݨے اپݨے شہر دے جتنے ایم پی اے، ایم این اے، چیئرمین، ناظم، ساریاں کوں ملو، زمیندارو، انہاں کوں آکھو، اپݨے وݙیاں کوں آکھو، ایں نہر دے بارے صفائی کرو۔ نہر دی جے تک اے ہݨ تہاݙے سامݨے تہاکوں صرف مٹی ݙکھاوݨ دے چکر کول اتنے آئے ہیں انوں جو بھئی تہاکوں ݙکھاؤں چا۔ نہر چلݨ کول اے پہلے دی ڳالھ ہے۔ ہک جیلے میں آیاں گھر کول تاں تہاݙے سارا اے میں کہ نقشہ گھدی ونڄاں، وت پاݨی چل ویسی، وت پتہ نہ لڳسی پاݨی کتنا ہے کتنا نہیں۔ تاں ایں ٹائم ݙیکھ سڳدے وے، اے ٻہوں زیادہ مٹی پئی ہے نہر دے وچ، انوں ہی ٻہوں نکل چکی ہے۔ اے تہاݙے سامݨے نظر آندے پئے درومبا ماریا پن، مٹی تاں نہر دے وچ اونویں پئی ہے۔ آ ڳئی سمجھ؟ اے نظر آندے پئے، اے تھوڑی تھوڑی اڳاں پرلے پاسے تک وی نہیں چوی۔ کیوں نہیں چوی؟ جو مشین والے کوں اتنا علم تاں نہیں ہوندا جو بھئی ݙیکھ ہݨ تہاݙے سامݨے کئی کئی جا تے ڳٹے ہوئے آئے پن، ݙیسے نظر آندے پن، ڳٹے ہوئے پن۔ اے درومباں چمیاں پن، لیکن انوں ݙیکھ تاں مٹی بندہ دے خالی تھی ڳئے، لیکن اے جو اڳوں 32 فٹ نہر جھکی ہے۔ ہݨ اے 6 فٹ نہر او کھڑی ہے تے 2 فٹ اے تھی ڳئے، 8 فٹ، 7 فٹ نہر چلدی پئی ہے۔ تاں اے 300 کلومیٹر نہر کیویں چلسی؟ ساکوں سمجھ نہیں آندی۔ ٹھیک ہے، تاں ایہا میرے بھائی ݙیکھو ہݨ تہاݙے سامݨے نظر آندا پئے۔ اے ہݨ 5-6 منٹ میں موٹر سائیکل تے سفر کر کے آیا، تاں اوندے بعد ہݨ ٹریکٹر کول کراس کر کے تہاکوں سارا نظارہ ایندا ݙکھینے۔ تاں اے ہے سارا سسٹم مٹی پئی وے۔ تاں میݙی اے تقریر کرݨ تے ڳالھ کرݨ تے سارا تہاکوں ݙسݨ دا ایہو ہی مقصد ہے جو مہربانی کرو اپݨے حکمراناں کوں، اپݨے ساتھیاں کوں، اپݨے دوستاں کوں، علاقے آلیاں کوں ملو، ملاں آلیاں کوں ملدے وے، جیکوں ملدے وے، مٹی نہر اچ پئی ہے۔ مٹی جے تک نہر دے وچوں مکمل سلش نہیں نکلدا، اے پاݨی کݙاہیں پراݨے زمانے دی کار نہ ڳنے چل سڳسن، نہ کشے۔ حالے تاں سیالا ہے، تھوڑا تھوڑا پاݨی ضرورت ہے۔ جیلے ڳنے واہی کھڑے ہوسو، ڳنے تاں ہر 8 ݙینہاں بعد پاݨی منگدے۔ تے نہر ݙیکھ کنوں مٹی ݙیکھو، کتنی زیادہ مٹی ہے۔ ایہا مہربانی کرو، اینکوں صاف کرݨ دی تساں کوشش کرو۔ اپݨے علاقے آلیاں کوں آکھو، بابا نہر دے حالات نہیں صاف تھئے، تے جے تک اے صاف نہ تھیسی تے نہر کݙاہیں نہ چلسی۔ صحیح، صحیح، جیڑھے چلسی پئی تاں نہر تے پچھوں ٻوجھ آندا پئے، پچھوں کچی ہے، تاں زیادہ پاݨی تاں کھل نہیں سڳدا۔ تساں مہربانی کرو، ایندی صفائی دے بارے سوچو۔ اے ہے 15 نمبر ڈسٹری۔ ٹھیک تھی ڳیا، 15 نمبر ڈسٹری تک انوں کلیئر ہے۔ جی۔ ٹھیک ہے، 15 نمبر ڈسٹری کول انتے سارا ݙیکھ سڳدے وے، اے کلیئر ہے۔ اڄ کتنی تاریخ ہے؟ 4؟ انشاءاللہ تساں مہربانی کرو، ایندی صفائی دے بارے سوچو۔ نہ سوچیسو، اوہو حال ہوسی۔ فصل نہ تھیسن۔ ٹھیک ہے، پاݨی تھوڑا تھوڑا ہوسی، شکایت نہ کریسو جو بھئی ساݙا پاݨی نہیں پہنچا، پاݨی کیوں نہیں پہنچا؟ اپݨے علاقے دے، اپݨے تحصیل آلے، اے ہݨ آ ڳئے گٹے دے اتے، اے کیا ناں ہے، بنے سیفل تے گراہیات والا جیڑھا اے چاچا کھڑے تھیا۔ تے اے تہاݙے سامݨے نظر آئے، اے عوام کھڑی ہے ساری ایں نگرانی دے وچ جو بھئی اے نہر کیڑھے ٹائم چلسی، کیڑھے ٹائم چلسی، سارے لوگ انتظار وچ ہن۔ اساں وی انتظار وچ کھڑے ہیں، تہاݙے سامݨے پہنچ ڳئے۔ اے تہاݙیاں محبتاں ہوندین، اساں آہنے کہ گھروں فالتو کوئی نہیں ہوندا۔ تے تہاکوں اے اساں شیشہ یا نقشہ ݙکھیندے ہیں، ساݙا کوئی ایندے وچ حصہ پاترا تاں نہیں ہوندا، جاں بھئی میݙی مشین اے لڳسی، میݙا حصہ ہوسی، نہیں۔ اساݙے وی کاروبار۔ السلام علیکم۔ میں آکھے نوکر صاحب والا۔ جی، جی، جی۔ توں ایویں کر، ایں ثناء اللہ خان دا لڳا ونڄ، تھوڑا ایندے کول پچھ چا جو پاݨی چھڑیسن، نہ چھڑیسن، ایندے کول کوئی انٹرویو گھن ݙے نا ساکوں۔ کم بݨائے نے۔ لسی دا بݨائے نے تے ثناء اللہ خان آیا کھڑے۔ او تے میݙو کر نا، مہربانی کر، میݙو کر۔ السلام علیکم۔ پہلوان کھڑے تھیا کر، اساں ڈھانے۔ یار، ہک ڳالھ ہے۔ جی، جی، بول میں ݙیکھ رہا ہوں۔ تساں دی صفا رکھو، ساݙی دی صفا ہوندی ہے۔ 72 سالاں دی۔ جی۔ سر بندہ لائیو تے ݙکھا انہاں کوں۔ مشین نہیں ݙکھا، بند کی رہے ہیں، کم کرے۔ بند تھیا ہے۔ استقبال کریندے پئے سے، عزیز اللہ خان آندا پئے تے سارے ساتھی کھڑن تے۔ لسی پلاؤ، مکھن کھاؤ۔ ہیلو۔ نہیں ݙیسن نا۔ ہیلو۔ نہ کپڑ زور تے کپے۔ 15 منٹ تے ڳئے کھڑے نا تے۔ جتھاں رکھسن۔ ہاں۔ اتھاں ہی اساں آپ بند کر دے، واپڈا والے۔ پرائیویٹ اساں سارا۔ ہاں، 32 فٹ تقریباً اوندی پروٹیکشن بند ہے، اوندے بعد اے ہے۔ اندے تاں عزیز خان، اندے جھک ویندے ہیٹھ تے۔ ہاں، جھک دو ویندے۔ ملبے تلے آ کے جاں بحق۔ مشین دا کم جاری ہے، مزید تفصیل موجود ہے۔ سر ݙسیسو کہ ایں ٹائم چشمہ کینال جیڑھی خوشی دی ڳالھ ہے کہ پاݨی کھولیا ویندا پئے، ݙسیسو ساݙے کسان بھرا کافی عرصے توں پریشان ہن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمدللہ جیڑھی ہک شگاف پیا ہے ہک ہفتہ پہلے، تو واپڈا حکام نال محکمہ واپڈا نے معاملہ نال ایں سلسلے اساں مونڈھے تے چیندے ہیں، میں آپ چینداں مشین تے بلے۔ اے مولانا صاحب دے وی کم ہے، انشاءاللہ ساݙے ولا اے نہر وی پکی وی مولانا صاحب کریسی۔ اساں کجھ ݙیہاڑاں بعد مولانا صاحب نال اساں وفد دی صورت ویسوں ملسوں، کیونکہ اساں دے جیڑھی ساݙی مہینہ کھن چلدی پئی ہے، بندی تاں خوامخواہ ہی ݙیوݨی ہے، جو پچھوں پاݨی دریاواں دے وچ پاݨی گھٹ تھی ویندے، او مجبوری ہے۔ اساں دے جیویں وی بندی آسی نا، تے اے جیڑھی ساݙی کچی نہر ہے، اے ولا پکی تھی ونڄے۔ بس تے کنکریٹ تھی ونڄے جو ساݙے کم مضبوط تھی ونڄے۔ تاں اساں توقع مولانا صاحب کوں وی کریندے ہیں۔ پورے علاقے والے لوک امید رکھیندے مولانا صاحب کول، او کم وی کر سڳدے۔ لیکن اساں کہیں تے تنقید نہیں کریندے، جتنے وی لوک ہن، چاہے کیڑھی پارٹی نال وی ہن، او ساݙے بھرا ہن۔ اساں انہاں نال، اساں کݙاں اے نہیں کہ الیکشن ہوندے ہر کہیں دی مرضی دا۔ الیکشن مقصد ہے، او جیڑھی پارٹی نال کھڑے ہن، ہر دم کھڑے رہون۔ لیکن اساں آہدے کوئی ڳالھ ہی کرن، اپݨے علاقے دی مفاد دی خاطر کرن۔ جیڑھا کم کرن، او بھی جی بسم اللہ۔ اگر نہیں کر سڳدے تاں کہیں ٻئے دے پیر چ نہ پن، اڳلے دے روڑے نہ اٹکاون۔ جیڑھا کم چلدا پیا ہوندے، او گیٹ تے چلو۔ یارا، گیٹ تے چلو، پاݨی۔ ایویں تکھے گیٹ نہیں چلدے۔ اے اڳل اڳل ݙو ݙو چیسن ایویں۔ سݨاؤ۔ پاݨی مبارک ہووی۔ خیر مبارک، اللہ تعالیٰ خوش رکھے۔ پاݨی بس کھل ڳئے انشاءاللہ۔ اپݨے اپݨے گیٹ جیڑھے ہے نا، جی۔ او کھلے رکھیں، بند نہ کریں۔ ہاں، انشاءاللہ پاݨی سارا برابر تھیسی۔ بابا بس اوکا سو۔ اساں تہاکوں پاݨی ݙے ݙیسوں۔ تاں اللہ دی مہربانی ہے، اڄ ساکوں انہاں 12 وڄے ڳٹا کپ ݙتے۔ پچھوں وی پاݨی دا فون کر چھوڑیے بھئی پاݨی ساݙو برابر کرو، اساں زمینداراں کوں پاݨی ݙیوݨے۔ انشاءاللہ کل تک ساری نہر اچ پاݨی پورا تھی ویسی۔ تاں زمینداراں دا اساں شکریہ ادا کرنے ہیں کہ انہاں ساݙا تعاون کیتے۔ ساریاں بھراواں دا، خاص کر عزیز اللہ خان دا، خالد بھرا کھڑے تھیا کہ اساں انہاں ݙینہہ رات بیچارے تعاون کیتے رہندے، ہٹھے ٹائم نال وی کھڑن تے اساں انہاں دا شکریہ ادا کریں۔ اچھا ملک صاحب، اے ساکوں ݙسیسو، پنجاب دے جیڑھے کاشتکار ہن، امید دے وچ کھڑے نے، پاݨی کتنے تک، کݙݨ تک انہاں تک پہنچ ویسی؟ انشاءاللہ اللہ دے حکم نال اساں تاں انہاں کوں آکھے تے پاݨی پورا چلاؤ چا، جیڑھا ساݙا حق ہے اساں اپݨے حق توں وی زیادہ انہاں کوں پاݨی ݙیوں، کیونکہ سارے کجھ لوکاں دے پاݨی تھی ڳئن، جیڑھے راہندے پئن تاں تھوڑے پاݨی نال گزارا چلائی رہسوں۔ اچھا ملک صاحب، ساکوں ݙوجھی ڳالھ اے ݙسیسو کہ کے پی کے والے لوکیں کنے اے ہک شکایت ہوندی ہے کہ جیڑھے لوک ہن، اپݨے بندے ٻلہا کے اور ہیڈ تلے کر ݙیندے ہن، ایندے بارے کیا آکھسو؟ پہلی ڳالھ تاں ہے کہ ایویں ڳالھیں وی ہن، ضروری ڳالھ ہے، کوئی وی تھوڑے باڑے لوک آ ویندن جیڑھے زیادہ حجیتے ہوندن تے طاقتور ہوندن، گیٹ سٹویندن، لیکن واپڈا ولا گیٹ چوا وی چھوڑیندے۔ تاں اساں ایں ڳالھ دے حق اچ نہیں کہ اساں آہدے بھئی ہر مسلمان کوں، ہر کہیں دے ٻچاں دے رزق پاݨی ہر کہیں کوں برابر ملیا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ملک صاحب ݙسیندے پئے، الحمدللہ ڳٹا کپیج ڳئے، پاݨی چلدا پئے۔ ہݨ سارا ایس ڈی او، اے سی واپڈا نال ولا ملاقات وی کریندے تاکہ پنجاب اور کے پی کے دے پاݨی دے بارے مزید مشاورت وی کریندے، کتنا پاݨی کیوسک چلسی، پنجاب دو کتنا چلسی، کے پی کے دو کیا چلسی، وارا بندی رکھدن، کیا ہے، اوندے بارے انشاءاللہ ہݨ ولا میٹنگ کر کے تمام دوستاں کوں آگاہ کروں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمدللہ، اڄ دا دوبارہ خوشی دی اظہار ہے۔ ساݙے مہمان معزز تشریف گھن آئے، سردار عزیز اللہ خان قیصراݨی صاحب، ملک مصطفیٰ صاحب اور باقی جتنے بھی زمیندار ہیں، سارے دا شکریہ ادا کرنے ہیں کہ جئیں ݙینہہ رات اتنا محنت کیتی ہے، کوشش کیتی ہے، رابطے چ رہ ڳئے، آوݨ ونڄݨ، تاں الحمدللہ اللہ پاک ساݙی کاوش کوشش کوں کامیاب کیتے۔ اور واپڈا حکام کول سب اے گزارش ہے کہ ہݨ کݨک دا سیزن تقریباً لیٹ تھی چکے، ہݨ مہربانی کرن کہ پاݨی کوں برابر کرن، پنجاب توں پاݨی ملے، سارے لوکاں کوں پاݨی آوے تاکہ لوکاں دی جلد کاشت تھی ونڄے۔ باقی سارے دوستاں کوں مبارکباد پیش کرنے واسطے۔ اور بندے دی ڳالھ ہے نا، اور بندے دی ڳالھ ہے۔ بات انتے آؤ نا، اتھاں شکاٹ ہے نا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میری موبائل توں ویڈیو بݨا چا۔ جی۔ اے والا جی کرے تو بھیݨ کے نہ کھانا لوگ بس چل ویسی تو جان چھٹ ویسی۔ ہاں۔ پورے ݙے۔ لائیو چلے سی۔